والله بالله تالله وان دارنايا هدي لا جوجين وايا وحا سوقدا حبين دمبه وخي مغالدا كدحاي يا سان دمبه مسؤول كمين انو والله بانن مسؤول كاهي هدان ما حدوسيو دلايا امريكا سي وينو حبي تاريخ بوتات يا ما حدوسيو دلايا امري هدان اديك كاغا بلاابي وينو ريبل بابا نول من كويريا يو هيريو لكن وان هدو سما سنة يا عادل فوتي هدو سما سنة يا سلطان فوتي هدو سما سنة يا وهو سما سنة يا نو البو سما سنتي بوس كان ما انت يسوق كشيء كان يكيس على لقوه يا بس يسوق لقوه كله يا تبغى لما يكيس على سوق كبسان الناس عادا لقى بلاه وده كان كوي حلي يا هي قيمة وي حلي يا هي كرامة وي حلي يا هي مطنان وي حلي يا هي إلالين بوليه لغو ما حد غدبو دولدو كما مدح بنان يحي وحويان قف كستابا و ك ماركا هيبيستا او و ك دعيستا او هلكا و جوغو ايو اوغو يمادا لكن مك وحي نغو سو بدتي وحي نان غرانينين وحا ليري وحا تقاني وحا ليرهدا وا مر سبحان الله وحا سو كورنينا الهي با لغا مغان غلا وحا سو كورني باني مك واركينا وار عقاشو يا سلادين تو يا دغنكو ملايك ماها وي بوكوضان وي جابوبان وي سعوتيان لكن من سبكو غلما تا تاب تاتي نيكا تا تاب تا انا والا ديلا دمشا لك حيكا اذر باشاين لقر غريما والله بالله تالله وان دارنيا هدي لا جوجين وايا وحا سوقدا حبين دمبه وخي مغالدا كدحاي يا سان دمبه مسؤول كمين انو والله بانن مسؤول كاهي خير نور باديه جوغان مسؤول كاهي كو مغاله جوغان مسؤول كاهي كو ديبده جوغان مسؤول كاهي كو دوخده جوغان مسؤول كاهي وحانا تسينا كو نغو كجينيا وحانا نهي بانو تسينا والله وحا لا ديا وزيرك انا ولاالكم اورينا وزير طلبينو نهي سريه هوس با وحانا كوغو شيغني مدح بانو لينهي بقول جير با لاغو شيغاي وا وزير ساجين waa naga dhamaan laadaa war adigu ma wasiirka arrimaha gudaha tahay ma gudoomiye madaxweyne ku xigeenkii baa tahay ma bado saabkii gobolka tahay ma madaxweynaha qaranka tahay maxaa naga hadu dhigaadeer mise wasiirka ganacsiga lagu magacaabayo gabigayaga ganacsi baad noo haysataa ma ganacsi baad noo haysaa war naga xishoode wallahi wixii kugu dhacayda masuulka beesha uu ka dhashay ee tolka iyo jibriilonis waxa leenahay war naga qabtade wallahi hadii la naga qabana war iska qabanayna wuu nagu soo duulay gobolkii nabadgelyadiisa buu khalkhalinaya bado saabkii oo nuu isognahay buu dusha kaga yimiday adeerka waa gobolka yaag masuulka nabadgelyadiisa loo raacaya anagu cuqaashi baan u nahay taa nabadgelyada gobolka cidna uma doon fadhino shalay waxaan lahaa war xasan sheekh maxamuud oo adigu Soomaaliland kama talisid war saajina waa udal deeg kama talisid gudoomiye leedahay adeer gudoomiye u daade gudoomiyahana waxaan lahaa war nabadgelyada sidaan u ogeyn aan isku xiriirino jooji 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 waxas hadal waxba la isku gaban maayo war ninkii saldanada doonayo saldanadu de laba dariiq bay leedahay inaan anuu doorto iyo inay dhaxal noqoto suldaan saliban haduu baririnto inamadiisii baa joogade deena suldaan saliban noqo horta ninkii doonayo inaad aan dhaxalayso dabadeed tan dib u joogso war wax badan oo umada loo qabtaa way badan tahay nibaabala sax ruqaabala saxba jiilo aan joog joog waa saaxiil biilo ay dhaafta geesi qabuud warreenuur oo hadal way dhaaftay media hadal iyo media way dhaaftay tanbaalo walba u dhayn la ku hadal ma hayne ficil aan tusso dadka ficil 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 ee dal hadli dadka xeenuur da salaay inaga yaga abdi aadna waxa lahay warra adarka aradarka bilahay kaar ku dhacday abdi waabo bilahay kaar ku dhacday adeerka oo boqol jira yaad booskii sidii dabaxde wari kaariyana ku dhacday ka soo noqo sagalay taas aan lahay saajilow waxaan lahay saajilow waxaan lahay saajilow falaar erno loo nabad badar tan erno loo qaraal ba maadlo wax arooday maanta aan ku tusana xaradi haddaan ma xad u siiyo dilay amerikaaga si weynad wax aday taariikh muddat ay ma xad u siiyo dilay amari haddaan adiga kaaga bilaabi weeyo reer nur maabo sagalay taas aan lahay sagalay taas aan lahay bada saab ko waxaan lahay wad maadsatay taliya qaybta waxaan lahay wad maadsatay
ما يركب حلا واد ما حصل تاي لكن هلا جوجو نبت قليا هلا كذا كذا بري هلا جوجو هوس على عسى بري هلا جوجو دقك هو هنا جد بورسي سلطان سلام علي إسماعيل وهوها نكي وجوه ريجي وحصل درد عشرة قبطة كنا شقيي هولا بدن دكوسو قبطي كسو بلاو هياياشا كسو بلاو إيريجابو كسو بلاو أف أف إلفوي تاريخ فر بدن بوسو بري أو بريكا دها بريكا أفريقيا وهي ما تكذب بيا أنك جدل على ده لا نقول كرباش بيو وهي كي ما دنا نبض قليل درد على نو مسؤول كبني مكاهيلو خير نور مالتا او حيدي كدونو ودي دا بوس اسي وار امير امديد حربالو تاي خير نور ولي وحبي كما دونين انغا لفتر كيغا تلو نما سو ودا غارين انغو وحبا اسمان نا ويدينين وار مكاهيلو دغان كلا اسكما ويرر هور وارونين مكاهيلو دغان كانغا ويرر استاذ سليمان سلطان مكاهيل بوها سلطان غود بوها إيران كيرب ما هو عبد الهاب عجى يا سلطان كم حاله وعويل سلطان سليمان درجة دي وقالة وقبل أبي هوس تري نور ويني أولهير مكاهيل كوس عضي ما أنت نوي جرت يا كاركي كم قبل ويا لون لول يا وجرة أنا كارير نور أنا أبي يا ذيركي يا أبكي منا صومري نكله خير نور لك وقصب ما يينك يقول وحبا نقول ما يودوني ما يودوري ما يدي وحبا وحلينا هاي وحلينا هاي مكايل هدلي تاي هدلي عيد كلا تايو هدلي خير نور بمض عي كجيران ويساقب وحكا كلا سعودان أرين تادي بالله قال نقدر خير نور ديبو قطشان يا وعصبه وعيق هرون هاي نمجيرو نمجيسو قارين إنك عبد الوهاب اللي شاقيا أنا كان نمهوري من نمسهور مير أنا كان وجودة وين بارم بليني يا بلها أنت جوك تيجي سلطان نور يركام بيجي وين ما إنه هرقون للمهوري من دي شيء كذا إيه جنبان مقلي وابلا شاعين يا والله هو حبل أوران لها وزير كاسي أنت هنا سجال جرو دكتور كوسي ده أضيع حنوسان يو سجال جرو كدول دجنيسو دبي يتم نستر بكرة أذاب وزيره ها وسير كحجين وهاي دخلنا كهاجا قلنا كهاجا بكينا يبا وسير كحجين وحن لا هاي قلنا حسن محمود ب لك حمر هاي استا أيه نقول هذا وحوريان قرروا ديقة لقها لجو قليل هيا وسيروا ليقو ما لقها لجو قليل هيا مش أو حكس مش رتو مرنبا جرجرت المجلس مجا مصمك هي من المدى بشر نور مرنبا لغاكو كرتم ماي هو جاميا هو مدير رنور سلطان سليمان علي اسماعيل يسوغو ان اوغناي ان كور كامل حالتي حالات ممانتا وكشرو ومنا في الدين حلقان اسغا روايات يو فرقلين دقن ساشنو سلطان سلطان مدو ماها قوله فلنت ايه حكومة دالة وحاد اعلامي سي دقال بيشر خير نوره وحي كي مادنا اذيقا مسؤولية دقائتون لكن نكا ساجن ليلا ارتمورا كهيك هو ابو بطبي السقا دبا كهيك هو ما نسكوها يسنى هو كل رباحي كل رباحي باي من رباحي ميسي ما انت اللقاء بلابا ساجن كي سانا دبا رباحا ناي يساقو وستير مكاهير بوها سلطان كنا سلطان مكاهير بوها بوسكن عمان تيسكو كشيكين كيسا لغو هي بلسكو لو كيلو لا يها دبا دبن كيسا نسكو قبسنا نسا عدن لا بلاو واخا لا او لو ودا لا يار ما جرتو لا اسن باري ما يد سلطانكو وها وها يا وها و يهي دي تما كان وكا فر بدل هاد عيد كلنا ويررسو يا معنى ان وارتب راه انو انو يهي سلطان مكايلا دينا كو ادير كا هون با لو استارو ساجي كو استاري أرنت دقنك سلطان سليمان إيه تاجن يهاي أيام كهذينا تبا كري حدتك كنا أنا جن نقول ما يا سلطان وحن لين هاي نقول من كويري يهاريو لكن وان هدو سما السنة يا عادل فوتي
هذو سمستر السلطان فوتي هذو سمستر يو هذو سمستر يو نو والبو سمستر كوا كربو سمستر كل عاقل فوتي بتشوجا أو قبل كتشوجا أو وطن كتشوجا أو قبل كتشوجا أو سوال لين تشوجا كوا هذا سمستر السلطان سمستر ده ما نجا أنا وحكومة كويس إنك هو راعي عقل فوتي هذي كم أنا رايسن عقل فوتي بنا بنو تري تري بالي لا أنا قال أنا ما يلا تري تري ما نهين